تیرا در چھڈ کے کتے جاواں میں بولو تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے توں دل قدسیاں دے تڑپا دے توں سائیں وحدت ناد وجا دے توں تے گل بڑی با کمال جے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں ہر چیز تیرے جسم تے اللہ نے ڈبل لائی ہے اکھاں ہاتھ پیر کان دو دو لائے نے سیر ایک ہی لایا سیر کیوں ایک کے اور تیرا سر بھی ایک جھکان واسطے میرا در بھی ایک سارے کے در تے جھکدا سونا لگدا جیڑا سر در تے جھکے ہو سر ساری اس واسطے کدے کے جھکنا اللہ تیرے در جے در کوئی ہور نہیں ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں اوے ساڑے پاپاں دی گٹھری پھول نہیں جا بخش دیتا ہے فرما دے تو اللہ تیرے جیا کوئی غفار نہیں تے میرے جیا جگ وچ کوئی سنسار نہیں تے تیرے جیاوی تے کوئی بخشن ہار نہیں ایک نظر حیا دی پا دے تو ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ یہ نا روٹی پکوا کے لے کے نکل دے ہوندے سن آخری گل سن لو پھر دعا کرائی اس طرح کسے مسکین غریب نو لبنا بندیاں نو نال بٹھا کے روٹی کھوانی ایک دن کھانا پکا کے نکلے بندہ کوئی نہ مدینے جو ملیا چل دے باہر نکلے تے ایک چرواہا نا او پہاڑ دی چوٹی تے بکریاں چارن دیا تو انہوں آواز دے نے یا رائی الغنم تعال او چروائے اورا گل سن ادھر آگے دسترخوان لایا اتے روٹی رکھی کہنے لگے چل میرے نہ روٹی کھا چرواہا اندہ انی سائمن میں تے روزہ رکھے ہے میں روٹی نہیں کھانی حضرت عبداللہ بن عمر آندے نے ایڈی شدت دی گرمی پہاڑ دی چوٹی تے بکریاں پہ اچارنے تے ایڈی گرمی چ روزہ بھی رکھے آئی تے اگو چرواہا اندہ عبداللہ جی میں گرمیاں دے روزے تاں رکھنا وا قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے وچو گرمیاں دے روزے نکلن انی للہیت نہ لوگا عبداللہ بن عمر آنے نے تقوی نہ چیک کرا آنے نے یارہ تو بکری تے پھڑ کے لیا کی کرنی جے ذبح کرنے آ انہوں ایتھے کولیاں تے بھوننے آ تے دو میں جنے کھانے آ تے تینوں جان لگیا گوشت بھی دیاں گا بکری اگر 300 درہم دی ہے نا تینوں 600 درہم دیاں گا تے بکری لیا تو پھڑ کے آندہ جی بکریاں میریاں نہیں ہے تے سردار دیاں نے عبداللہ بن عمر آنے تیرا سردار کیڑا ویندا پیا تے ایڈا بڑا ریوڑے تے جو ایک بکری ٹر بھی جائے گی تے انہوں کیڑا پتہ لگنا چرواہا اندہ عبداللہ جی گل تھوڑی ٹھیک ہے سردار نہیں ویندا پر این اللہ منو دسو میرا رب کتے وے رب تے ویندا نا ایڈا نا تقوی جے عبداللہ بن عمر نے جدوں نے کہا رہا این اللہ عبداللہ بن عمر کی چیخاں نکل گئی روٹی بھی بھول گئے تے نالے مدینے ٹرے جا رہے ہیں واہ چرواہا این اللہ این اللہ این اللہ پتہ کیتا ہے کدا غلام ہے او ایڈا نیک جڑا چھپیا رستم
फलाने बंदे का, वो टुर के घर कह लगे वो गुलाम को आज़ाद करने के किन्ने पैसे लैने ने, उन्हें कहा इन्ने, फरमाया फड़। तो बकरियां गिनिया नहीं है, 300 है, 300 बकरी का रेवड़। कह लगे एक एक बकरी का टोटल ला किन्ने पैसे ने, वो भी दिते, 300 बकरी के पैसे भी दिते अब्दुल्ला बिन उमर। तो मदीने तो बाहर आके खलो गए, चरवाहा मदीने ही दाखिल हो रहे हैं। तो अब्दुल्ला बिन उमर आंदे ना, चरवाहे तेरे तकवे ने तेरी गुलामी नूं आजादी च बदल दिता है, ते आ जिहड़ी 300 बकरी आ मेरे लो तोहफे च लाई आ। यत्तकिल्लाह यजअल लहू मखरजा, तू आते सही ओदे वाला आते सही। अल्लाह ने मैनू तेरे नाल इन्ना प्यार है, तेरी जमन वाली मां नूं भी तेरे नाल इन्ना प्यार। रहमत दा 100 दर्जा ते इको दर्जा तेरी मां नूं दिता है, वो तेनू सुकी जगह ते सुलाना पसंद नहीं करती, ते 99 दर्जे रहमत दे बाकी ने मैं तेनू जहन्नम च जलाना पसंद नहीं करता। मैं जहन्नम च तेनू किवें सुटांगा? मेरी रहमत दा दरिया वगदा, ओ दरिया भी बेबहा वगदा, आओ मेरे बुए बह जाओ, मेरिया रहमतां लुट के लै जाओ, तुसी जुर्मां दा इकरार करो, मेरी रहमत दा इंतजार करो, मैं मुआफ करा, मैं मुआफ करा, मैं पापियां दे दिल साफ करा, मैं थोड़ी हर एक मुआफ खता करा, मैं जन्नत दे टिकट अता करा, मेरी जात दे सहारे मंगदे रवो, मेरे कोलों एवें ना संगदे रवो, तू होर किसे दर ते जावी ना, किसे होर अगे झोली फैलावी ना। रब आंदे ने मैं अता ना करा रहमान नहीं, ओ तू भी मेरे कोलों ना मंगे इंसान नहीं। एंड ते मैं एक दुआ लगा कर, साडी कर मंजूर दुआ मौला, तेरे दर ते डिगे आ मौला, नहीं तेरे नहीं तेरे बाजों इन्ना दुखियां दा कोई होर सहारा या मौला, साडे ऐबां दी कोई हद नहीं, तेरी रहमत तो पर वध नहीं, हर वेले ठाठा मारदा ए तेरी रहमत दा दरिया मौला। अल्लाह जिन्ने तेरे बंदे आए, अल्लाह तू आस किसे दी तोड़ी ना, तू दर तो खाली मोड़ी ना, तेनू खाली हथ परतांदे नू आउंदी आप हया मौला।